Hey, juste un regard, elle m'a dérouté. J'sais pas parler, j'sais pas écouter. Des meufs comme toi, j'en ai dégoûté. Tu vas m'aimer, tu vas t'étouffer. Mais elle a quelque chose de spécial. Un sac à spécimen, poto, faut pas se faire avoir. Par le chant des sirènes, garde silence. طبعا حبايبي قاعدين انا وابو النور. ملك ملك بحياة ربك يعني تواضع بس شوي اوكي يعني ما عم نعرفك اخو بيسان اسماعيل بس تواضع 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 وانت كمان تواضع يعني ابن خال بيسان اسماعيل تواضع انا احلى من اخوي شو الصدق اي واحد بيكون بقرب لي بشوف حاله خلص انا احلى من اخوك لا لا الله الله الاكلات الحلوه شو بدها بدها ناس حلوه هذا نوار يا جماعه الباقي احلى شيء فيك الفلتر طيب انا ور انت وياها انا احلى منكم الاثنين ما صبر ما نتكلم ما يعبرني